شوف مطقمين اليوم اصفر كذا مصادفة تقول صيصان. والله ما ادري اذا بتشوفوني ولا لا. والسلام عليكم ورحمة الله وبركاته، واسعد الله اوقاتكم بكل خير. وش فيه؟ ما في شيء. اليوم عندنا شيء جديد حابين نسويه، ما يدرون عنه شيء، تو جينا المدرسة، شوفوا كشتها للحين، جاكيتها. فتبون تعرفون وشو؟ Please. زين؟ اليوم انا مستعد اشتري لكم اي شيء. ليش؟ لكن بشرط، ذبان بيدخل. Okay. خذ عربية بعد. Okay. زين؟ خذ عربية تشتري أي حاجة تبيها بأول حرف من اسمك. Okay. حرف الحرف ال R ما في شيء. وش رام النورز؟ لا بالعربي راء. راء. ما في. ما في شيء. I don't know. عندنا الحين حرف العين عزوز، جيم جوانا، عصفور. وراء ريما. طبعا مجودي بيلف العربية اي شيء يعني ما عنده اي مشكلة. خلاص اتفقنا؟ طب اختاروا السوق اللي تبغوا، تبغوا Walmart، تبي dollar store، تبغوا ها Best Buy. والله يبغى لك قرض. Walmart احسن شيء، عشان عنده كل شيء. Walmart؟ عنده كل شيء. نمشي على Walmart. يلا. اذا كنت اول مرة تشوفنا اضغط زر الاشتراك واعطينا اكبر like وشوف الفيديو على الاخير. وشوف الشيء اللي ما شروه باحرفهم هودج، ما هو بسيارة، ما هي بحفره ذي. زين؟ شوف مثلا ريما وش تغافلت عنه، ولا عزوز ولا جوانا باحرفهم ايش كان المفروض يشترون، اكيد هم يعني بيضيعون. لكن عندكم كم؟ اعطيكم 10 دقائق؟ لا والله 10 دقائق. ساعة. ها؟ ساعة 20 دقيقة. اي ساعة، اضرب خيمتي هنا. نص ساعة. نشوف. يلا. الناس شوي شوي، هو timer وقت معين. بسم الله. يلا عندكم 10 دقائق ولازم ندقق، مو تضحك. شوف لو واحد منكم اسمه بحرف السين يبدا كان اخذ له سيكل، لكن ماش. نشوف من هو احسن يعني حظ في الاسم. يلا 1 2 انطلق. يلا يلا خلص الوقت. عند المطبخ. را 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 ما ادري وش هو. رباعه ما دخل. هذا اللي شفته ما في شيء. ما الحين ما في شيء. حرف العين. عين، دور دور. عنب. وتورط عصير صح. دور ما لي دخل. مرت الحين 5 دقائق و44 ثانية، بس مطمئن سبحان الله، في اطمئنان نفسي داخلي. نشوف ايش سووا. ايوه هذه ها؟ شيء واحد. وش؟ راج. غالي؟ راج. طيب دوري دوري، يلا يلا يلا، باقي 4 دقائق. يلا. اسم مجودي؟ ها لا اسمك بس ما في. ما في حاجة. دور. لا في ها في راء رمضان. اي صح، ما دخل. ها اكتبوا لنا في التعليقات حرف الراء، وش ممكن تشتري بحرف الراء؟ خلص التحدي. لا ما خلص، باقي وقت. شوف انا احب اعطيكم يعني وقت كافي يعني. بعد ما يكتبوا حيخلص. شوفوا هذه جوانا ولا ادري وش قاعدة تسوي عند مكان النعالات. الله يعين. ها امورك تمام؟ والله مليانة عربيتك. اي لا بنسوي check لما يخلص الوقت، نشوف ايش عندك. ها يعني سجادة، فرشه. طيب ها روج. روج بس. Not fair صح؟ باقي دقيقتين يا بابا. Sir. يلا يا بابا بسرعة. وش دور؟ الربابه. يلا. رماد. رمل. راح اشيل لك نفود. شوفوا الحين جوانا عربيتها مليانة وما ادري كيف، يعني انا حاسبها قبل الفيديو يعني. ردي وين راحت؟ عربيتها full وتنقز من سيب لسيب. يلا باقي 40 ثانية. شكلكم خلاص شفتهم متجمعين. يلا وش بتسوين؟ والله عربيتك مليانة يا بابا. فاتح بقالة انت. ها عين عربية صح؟ صح؟ خلاص استسلام صح؟ نشوف في النهاية، نشوف في النهاية. خلاص انتهى الوقت، انتهى الوقت. الله يعطيك العافية. نشوف جوانا وين انحاشت. شوف عزوز الحين. يلا. okay. طيب عين عصير. او ذكي والله. الله. وش اثنين؟ عصير. ليش قلنا خير واحد. خير. طيب هذه علبة. هذه علبة. لا ايش حول. يسوى فيها؟ يحط فيها سناك. هذه علبة حلاوة. في ايش؟ علبة حلاوة. ايش اسمها؟ علبة حلاوة. علبة حلاوة. علبة حلاوة. علبة حلاوة. okay. هذا وهذا. وعلبة. وهذا وش؟ علبة. انت ليش ما اخذت كل حاجة اثنين؟ تفتح بقالة انت بسطة. شوف شوف شوف. ها؟ رايحين ماما. سر سر. علك صح. وهذا وش بعد؟ عطر. wow. بالله لو رحنا سيفورا. اعلنت افلاسي. لا وعطر اديداس. اديداس. هذا الماما. وش معنى العطر واحد والعصيرات ثلاثة والحاجات ثلاثة؟ عشان هذا الماما. طيب نشوف الحين جوانا. أنا جوانا والله شاك فيها. يلا نشوف هذا جوانا. جاكيت مين يا بابا؟ هذا. ها؟ الحين اخذت 12 جلو. جلو. هو صغيرات. من ساعدك؟ من ساعدك؟ جلو صح، هي بتعرف انجليزي. والله حتى ان هي فازت، هي فازت. بابا ايش هذا الجلو يا رمضان هو؟ ايه رمضان. انت قلت رمضان. طيب هذا وشو؟ هذا حق حماصة. جهاز. no. انا كنت بقول بس ما جبتي- جوال، انا كنت بقول جوال بس اول اقول easy. اي تبغى تاخذ اخذت ترحمك. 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 ليش ما اخذتي ما شاء الله مكنسة، جهاز ومكنسة. جهاز ومكنسة. هذه؟ احب ال crunchy toast يعني. الله. crunchy toast. هذا كم سعره؟ انا 9 دولار. no way $9. انا شفتك وانت تسوي شيء. oh my God. وش هذا؟ هذا طيب يلا جيم الزنوبه هذه ايش اسميها طيب؟ دامك نسيتي في واحد ساعدك صح؟ جزمة. انت ساعدتها؟ جزمة. انت اللي قايل لها؟ لا. طيب شلون صار، شلون هذه جزمة صارت؟ I looked at the لانها كان في النعالات. جزمة كنت اخذ. النعالات. أحذية. جزمة. There's two ways. كلمتين يعني. بس خليني اشوفها، خليني اشوفها. شايف شكل هذا؟ لا بس راسك يا شيخ. مقنعة جزمة؟ يا يا هذه جزمة طيب. إذا أخذت علبة عصير من عبد العزيز. وهذا وشو؟ هذا ما حد جاكيت. خلاص هذا. no way. المهم والهاتف المطلوب. أنا عشان كذا أشوفك من يا بابا من رف إلى رف قاعدة تركضين جاكيت. حلو. والله حلو. جاي عليكي. أكيد. كمان جيب جربتها. جاكيت. جهاز خلاص افتح انت، جاي. افتح انت وياها مشروع. يلا. وش الوجه؟ لا لحظة. Give us a spin please. Spin for us. لا والله ما حسبت حساب هذه. ها ها ها. ها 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 أخذت عربية وشو انت الحين؟ أنا. ولا شيء. ميك اب. هذا وش شمعة صح؟ لا شمعة. رائحة. رائحة. وريهم طيب وريهم. وش حتى سكر بني حق الشمع، حق الشمع. البوب كورن. لا. وروج، هذا روج ممكن مع انه اسمه ديرو. نعم. نعم. حامورة. أيام oh my God. روج كيف دخلت انجليزي؟ احنا قلنا عربي. روج. روج. يلا انا رحمتك، انا هذا ابو ثلاث اشياء. ومجدي عنده بطاطس. الحين انت لازم نشوف لك حل، وش اللي ثلاث عصيرات وثلاث صدقة هي، وش قاعد يلا خذ هذا؟ هذا صدقة. انت وين عربيتك انت؟ ها؟ جوان يعني هو الحين صح الحين؟ yes. اي شيء، اي شيء. حتقول yes. متفقين عليه ها؟ حتقول yes عشان عزيز يعطيها بعدين. نروح نشوف ماما، نشوف هي اللي تقرر. لا شوف جايب لها قال هذا عطر لماما. She disappoint. هذا هم يعطوك ايه؟ عادي اخذ اسم حلاوه اسمها وايفلز. منو هذا؟ يلا يلا مشينا محاسبة، مشينا. في نصب كبير في الموضوع. جودي، is that right؟ No. هذا اي شيء no. انا ما ادري شلون راحت من بالي جاكيت وعطر. لو اني داري هونت يعني وديناهم. شوف تعالي شوفي هنا راء الرف، مو انت تبغي رف ازعجتيني؟ رف، ها شو رمح كاننا في غزوة عادي. وانت وشو؟ وش اللي ممكن بحرف العين؟ عين عرس. تبي تعرس. اخذنا مويه، علبة مويه صح؟ ترلي بورلي، ترلي بورلي، علبة مويه، علبة حلاوة، علبة سيارة، أي شيء صح؟ طيب هذا كتاب ولا جزء من قصة؟ جزء من قصة. يلا نشوف عزوز كم بيطلع حسابه. عندك السكانر هنا يا بابا. لا هذا cool. هذا ال cool ما له دخل. خلصنا من حق عزوز. حسابك كم؟ 40 دولار يعني. حسبي الله ونعم الوكيل. الحين جينا الطامة، جيب الجاكيت حقك بس الحين نشوف كم. يلا توكل على الله انت عصيراتك. اخر مرة. بسم الله نبدا مع جوانا يا رب سترك. والله الجاكيت ما ادري كم سعره. لا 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 لا. Oh my God. ما ينفع. I got 12 of them. بابا 200 ريال. ها ها ها. 50 دولار يا بابا. 200 ريال. يلا باقي شوف حسابها وصل 67 دولار وهي 20 دولار. لا والله مكتوب. جوانا هي اللي صلختنا. 20 دولار. وصلنا 88. فرحانة انت ووجه اللامة ذا اللي معك. يلا يلا هذا بكم هذا الجهاز يا رب؟ سحر هو. وينه هو؟ هي هنا. 9 دولار. يعني هذا ارخص من الجزمة. Oh my God. طيب يلا. جوان اللي شكلها خلاص انت روج شكلها هدية مع البيعة هذه كلها. ما ادري نشوف الروج هذا بكم. اوه 10 دولار هذا، وش فيك مبلغ هذا؟ شوفي ارخص. لا خلاص. ايش؟ يلا الا يبغى يجرب. يلا مجدي. اي يلا شوف ترنح وكشت. ما عدل بس عشان سويت. مو عدل. طيب اسمك. اروح اقول جد ليش سويتيني كذا يعني؟ وش بتسمي نفسك؟ حرف الشين؟ لا. وش تاخذين؟ شبشب. شبشب. تاخذين تشترين شنب. بحرف الالف لان اكل. ما والله هذا حرفك ولا لا؟ اكتبوا لنا في الكومنتات وش اللي راح عليها. المشكلة رمان ما كان في شيء. إذا كان اسمي وليد كنت أقدر آخذ Walmart. Walmart السوق كله. جوانا أعتقد هي اللي فازت. ها ها ها. أجل الحماصة حق التوست. جهاز. عموما ننتظر تعليقاتكم، إن شاء الله يا رب تكون عجبكم هذا الفيديو. لا تنسوا من ال like وال share وال subscribe. واهم شيء subscribe. Bye.